وكذلك تقرير آخر حول أجهزة المرافعة التي هي جلسة جمعية. Je m'appelle Dr. Riva Kamoun et je suis président d'une association tunisienne de lutte contre le sida qui s'appelle ATL. Et le sida et la drogue, comme les deux éléments sont très liés et que aussi bien le sida que la drogue constituent un problème très important en Tunisie, surtout dans cette période une période de transition où la Tunisie et les Tunisiens se cherchent, où ils ont affrontent énormément de problèmes, et en particulier les jeunes, cette question nous semble importante à évoquer dans une collectivité sociale, dans un forum où les problèmes sociaux sont importants à prendre. Donc, on va voir un peu le passage entre le sida, le bénin-sida et l'usage de drogue. Pourquoi on s'intéresse أنا اليوم حضرت في كونفيرونس على الأمراض المأكولة جنسيا اللي هي السيدة، وكان معنا ندوة هامة وهامة جدا طرقت المشاكل السيدة من معنا أسباب تفشي المرض هذا، العرض نتاعو كيفاش الوقاية منه والعلاج منه، وكذلك شملت الندوة هذه تعاطي المخدرات بما فيها من القوانين اللي يظن البعض انها جايره ويرى البعض الاخر انها قوانين جدار. معناها استفدنا منها برشا حاجات، مثلا فيما يخص تعاطي المخدرات، فما شكون كان مع ضد القانون سنة 92 اللي يقضي بس اللي برد عليا معناها رد على كل من يستهلك بغض النظر عن عمر وعن حاجه، فما ناس قالوا لازم القانون يتبدل ما عادش مواكب العصر، حتى معناها نجم يكون العبد يستهلك ما غير ما عنده رغبه في انه يستهلك. وحدثت الدكتور على العلاج وكيفاش، النقطه اللي حبيت ندخل فيها انه العلاج راهو 90% صحيح منه يكون في المؤسسات، لكن 10% الاهم هي تكون وصلت داخل العائله، وصلت العائله بطبيعه الحال العائله هي القادره، او الحومه بطريقه اخرى هي اللي الانسان كي يمشي للحومه ينجم يعاود يرجع بس للاستهلاك، وينجم معناها تأثير من العائله والاصحاب ويكون الوالدين خاصه مسؤولين على ابنائهم، ينجموا يحافظوا على صغارهم ويخليهمش يعاودوا يرجعوا من جديد لتعاطي المخدرات.